السلام علیکم میݙے پیارے سڄݨ، پیارے دوست، اللہ تہاکوں شاد تے آباد رکھے۔ کافی عزیزیں دوستاں دی فرمائش ہئی، خورشید بھرا وپار تاں کریندے کاروبار مویشی دا، ٻیا وی تیݙا کوئی کم کاروبار ہے؟ میݙے پیارے بھراوو، دوستو، عزیزو، سڄݨو، اللہ تہاکوں شاد تے آباد رکھے، جتھاں جتھاں وسدو تہاݙی خیر ہووے، تہاکوں اللہ سلامت رکھے۔ ݙوجھا کم کاروبار میݙا زمیندارہ ہے سئیں، اے ݙیہدے پئے ہوسو تساں سامݨے گندم دا فصل ساݙا تیار ہے۔ اڄ میݙی ڈیوٹی گندم تے وے۔ گندم دا فصل ساݙا تیار تھی چکے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو نسارا کریندا پئے، یعنی سٹے کڈھیندا پئے۔ کافی عزیز دوست آہدن، خورشید بھرا ہݨ بیماری جو کوئی لڳدی پئی ہے کݨک کوں، اوندی کوئی شکایت کیا لڳدی پئی ہے؟ میݙے بھراوو دوستو، اڄ تہاکوں ݙسیساں جو کݨک کوں ہݨ اڄ کل بیماری کیڑھی دا حملہ ہے۔ زیادہ طور حملہ کݨک دی بیماری تہاکوں اڄ ݙسیساں۔ تے ویڈیو مکمل ݙیکھسو، حال حوال مکمل انٹرویو ݙیساں۔ تے اساں اڄ سپرے مریندے پئے ہیں، جیڑھی بیماری لڳی پئی ہے۔ تاں تہاکوں ہݨ سڄݨو ݙکھیساں اڄ بھئی ہݨ کݨک کوں ہیں نسارے دے وچ یعنی کیڑھی بیماری لڳدی ہے یا لڳی پئی ہے، تاں غفلت نہ کرو۔ غفلت دے وچ اپݨا نقصان کر ٻہسو۔ نقصان کیا ہے؟ کݨک فصل اوسط، یعنی اوسط گھٹ ݙیسی۔ تساں فصل وچ ونڄ پھرو، ݙیکھو جو بیماری کیا لڳی پئی ہے۔ زیادہ طور حملہ اڄ کل ساوے تیلے دا ہے۔ ساوا تیلا، کالا تیلا، اے ٹنڈݨی اڄ کل لڳی پئی ہے۔ تساں تیار تھیوو، سپرے مارݨ دی کوشش کرو تے ݙکھیساں ساوا تیلا کیڑھا ہے، کیویں۔ اے سئیں ساݙا فصل گندم دا تیار ہے۔ ساوے تیلے دا وعدہ کیتا ہم، ݙکھیساں کالا تیلا، ساوا تیلا ہݨ حملہ کریندا پئے۔ اے ݙیکھو سئیں، اے تہاݙے سامݨے، اے ݙٹھے وے نا سئیں، اے حملہ کریندا پئے ہݨ۔ اے تہاکوں نظردا پیا ہوسی، کݨک ریشہ کریندی پئی ہے۔ تساں دکان تے لڳے ونڄو، جیڑھا اچھا پاؤڈر سپرے ملے۔ بہتر تاں اے ہے، میں اڄ آکھساں دوستاں کوں، بہتر تاں اے ہے کلہی تساں مارو پہلے۔ اے ݙیکھو، اے ہݨ سٹا ہے۔ اس کݨک دا جو سٹا ہے، اے ہوکوں لڳی پئی ہے۔ اے ہے، ݙیکھو۔ اے ساوا تیلا، کالا تیلا، کلہی سپرے چاؤ۔ میں تاں اڄ چا آیاں، میں سپرے تیار کیتی پیاں، سپرے مریندا پیاں، تے تساں وی مارو۔ ٹھیک ہے نا؟ میں تاں سستا ہک پیکٹ چا آیاں، 3 وگھے دا۔ تہاکوں سپرے وی ݙکھیساں، اوکوں اتنا طاقت ہے جیویں ڈی اے پی ہووے۔ تے تیلا وی ختم تھی ویسی۔ بعد وچ ولا لڳسی رتی دا حملہ، رتی دی سپرے چا تے او مریسو۔ زیادہ طور مارو سئیں اے انجن والی ٹینکی نال۔ اے اساں شروع کیتی پیوں اڄ، اڄ دی ڈیوٹی میݙی سپرے نال۔ اے سئیں، اے ساݙا کم، اڄ دی شروعات ساݙی سپرے تے، اے جوان مریندا پئے ساݙا۔ تے ول اڄ تہاکوں سپرے وی ݙکھیساں، ݙسیساں ٻیلی میں کیڑھی چا آیاں۔ 550 دا پتہ ہے، 3 وگھیاں دا، 3 وگھیاں چ مار ݙیسو، 550 دا پتہ، سستی پیکج، میں آہدا رہندا سستا پیکج، سستا حساب۔ تے پتہ وی تہاکوں ݙکھینداں، ٻہوں اچھا ہے۔ طاقت اتنا ہے اوندے وچ جیویں ڈی اے پی ݙتی ہوئے کݨک کوں۔ زمیندار ہک ماری کھڑا، میں اوں کنے پچھے، مشورہ کیتے، ٻیلی کیڑھی سپرے ماری ساوے تیلے واسطے، اوں میکوں پتہ ولا ݙتے، میں گھن آیاں سویرے سویرے، 550 اوندی قیمت۔ پتہ وی ݙکھیساں تہاکوں۔ اے میݙا جوان سپرے مریندا پئے، ݙیکھو، مارو پہلے انجن والی ٹینکی نال، تاں او بہتر ہے۔ اے تلے اتے لڳ ویندی ہے سئیں، اے ݙٹھے وے نا، ماشاءاللہ۔ اے چیز۔ ٹھیک ہے نا سائیں؟ سوہݨا سائیں، اللہ پاک سلامت رکھے۔ تاں وعدہ ہا دوستیں نال، عزیزیں نال، تہاکوں پتہ وی ݙکھیساں جیڑھا میں پاؤڈر دا چا آیاں سپرے دا۔ ول اینڈ تے تہاکوں او وی ݙکھینداں۔ 550 اوندی قیمت ہے۔ ٻہوں اچھا رزلٹ ہے اوندا۔ کݨک کوں ایاں ڈی اے پی ݙے گھدی ہے، تیلے دی بو نہیں رہندی، ٹینڈڑی دی بو نہیں رہندی۔ توڑے ول رتی دا حملہ تھیوے، چند ݙینہہ دے بعد جلے کݨکی مکمل نسرݨ پئے ویسن نا، رتی دا حملہ تھیوݨ پئے ویسی، او سپرے ولا علیحدی مار ݙیوے۔ اساں تاں ایویں بہتر سمجھدے ہیں، تساں جیویں بہتر سمجھو۔ ٹھیک ہے نا سائیں؟ اے ساݙا کم ہے، اڄ دی ساݙی اے ڈیوٹی۔ ٹھیک ہے سوہݨا سائیں۔ ہاں، تہاکوں سپرے دا پتہ وی ݙکھینداں۔ اور اے حساب ہے، اے کتاب ہے ساݙا۔ اے ݙیکھو، دھواں تاں ݙیکھو، یعنی ٹینکی اینجھی ہووے جیندا پریشر اچھا ہووے، زیادہ ہووے۔ اوݙے تھی ونڄ، اوݙے تھی ونڄ، اوݙے۔ اے بنائی وے، اوݙے تھی آ۔ اوئے اوݙے تھی آ، ایݙے تھی، ایݙے تھی۔ ادا اے تاں غلط ماری۔ ݙٹھے ہوئے نا سائیں۔ یعنی منڈھ تک سپرے ویندی پئی ہے، منڈھ تک۔ وعدہ کیتا ہم دوستاں نال ٻیلی پتہ تہاکوں ݙکھیساں 550 دا جیڑھا ملے۔ اے پتہ ہے، اے کمپنی سائیں۔ اے قریب کر ونڄاں، اے پتہ، اے ہیندا ناں، اے کمپنی، سارا کجھ 550 دا ملسے وے۔ 50 چھوڑ وی سڳدن، ہو سڳدے پتہ 500 دا ݙیون یا ڈھیر گھنو، تھوڑے گھنسو تاں 550 دا۔ ٹھیک ہے سائیں، اللہ تہاکوں شاد تے آباد رکھے۔ دوستو، عزیزو، غفلت نہ کرو، کݨک کوں سویرے شام ݙیکھو، جیڑھی بیماری لڳی پئی ہوئے اوندی دوائی مارو، نہ تاں اوسط گھٹ ݙیسے وے۔ بھرا دا اڄ دا آکھݨ دا ایہو کم آ۔ تاں ہیں حساب نال اجازت چاہساں دوستیں کنے۔ خدا حافظ۔ ٹھیک ہے نا سوہݨا سائیں؟ سوہݨا سائیں، تساں کئی ڳالھ پچھݨی ہووے، معلومات کرݨی ہووے، کݨک دے بارے یا کوئی مال مویشی دے بارے، ٹھیک ہے، میں آہدا رہنداں، میݙا نمبر لکھ گھنو، 0335 677 1287۔ منڈھ قدیمی زمیندار وی ہیں، ڄٹ وی ہیں اور وپار وی کریندے ہیں، وپاری وی ہیں، مال مویشی خرید وی کریندے ہیں اور فروخت وی کریندے ہیں، زمیندارا وی کریندے ہیں۔ اے ہے میݙا کم، میݙا کاروبار۔ تے اللہ دے فضل نال تہاکوں نیک مشورہ، اچھا مشورہ خورشید لشاری کنے مفت ملسی اور فری اچ ملسی۔ جانور دے بارے اور رڑھ دے بارے، زمیندارے دے بارے اور کوئی ٻی ڳالھ پچھݨی ہووے، دینی، دنیاوی، او وی تہاکوں نیک مشورہ اور اچھا مشورہ ملسی۔ تہاݙا بھرا، تہاݙا نوکر، تہاݙا ملازم 24 گھنٹے تہاݙی خدمت واسطے، تہاݙی سیوا واسطے حاضر رہندے۔ ٹھیک ہے نا سائیں؟ پتہ ہوسی تہاکوں میݙے کردار دا، میݙے ذہن دا، میݙے دماغ دا۔ سچ آکھݨ توں میں رکدا کائنی، اور اللہ سچ ٻولݨ دی میکوں، تہاکوں اور سارے مسلماناں کوں سچ ٻولݨ دی، حق تے ڳالھ کرݨ دی توفیق ݙیوے، ایمان ݙیوے، تندرستی ݙیوے۔ جزاک اللہ، فی سبیل اللہ۔ آخر تے اینڈ تے محنت، ہک لائک اور ایں ویڈیو کوں اڳوں تے شیئر کریسو جو کہیں دوست عزیز کوں فائدہ پہنچے۔ تہاکوں وی ثواب ملسی، میکوں وی ثواب ملسی۔ تہاکوں وی اللہ اجر ݙیسی، میکوں وی اللہ ہیں چیز دا اجر ݙیسی جو کہیں دی کݨک، مال مویشی کہیں بیماری توں، کہیں نقصان توں مسلمان بچ ویسی۔ تہاݙا ساݙا فائدہ تھیسی۔ اللہ تعالیٰ ہوں چیز دا نفع وی ݙیسی۔